چاروکاں، مرشی مئے گوں یکے نامداریں شخصیتے موجود ایں۔ بلوچستان ءِ یکے بازیں مزنیں نامے۔ ضلع جعفر آباد ءِ شہر استہ محمد بکھرڑا ایشی ءِ ہلکیں۔ جمالی قوم ءِ سردار الحاج سردار یار محمد خان جمالی مئے گوں موجود ایں اور مئے واسطہ اے یک اعزاز حالے کہ مئے سبز آباد بلوچستان واسطہ یا ایشی ءَ مارا ٹائم داتا، ما ایشی ءَ باز منت وار اوں۔ سردار صاحب، شمئے ما باز منت وار اوں، ما شما ویلکم کنوں۔ سردار صاحب، شمئے شہ مئے پیشی سوال ایش ایں کہ جمالی قوم تھاں دا شاختا اور استہ محمد ہم بکھرڑ ہندا ایشانی قیام ءِ چے مقصد دا، اشی بارو مارا شمئے بدانے مئے ناظرین۔ بلوچ کہ استیں قوم حضرت امام حسین شہادت ءَ بعد گڈا حلب ءَ، کربلا ءَ، بغداد اشتو گڈا قافلہ ذریعہ آختو گڈا ما پنجاب ءَ، بلوچستان ءَ، سندھ ءَ۔ پرچہ کہ بلوچ درائیں مخلوق اہل بیت ءَ قائل ءَ۔ باقی ہمیں مردم گوشگ، جوائیں مردم کہ بابا، حضرت امام حسین، سیدنا امام حسین شہادت ءِ بعد ہما کہ کا چک چوری رہدو شدا، گڑا آ قافلہ کہ ہشتر ءِ قافلہ جمالی ءَ چک دو شدا۔ سردار صاحب، دومی سوال مئے شمئے ایش ایں کہ استہ محمد ءِ تاریخی حیثیت چے، یکے باز کوہنیں شہرے۔ ہشی ہم پیشا ما 70 دہائی ہم بروں تو مارا ہشی ہم ہچو محسوس بی گدا کہ ہندی جکو مردم نو ہمے دومی وزی خریداری کنگ واسطہ یا دومی چیزن واسطہ یا مئے سندھ ءِ شہر ہو، گڑھی خیر ہو یا جیکب آباد، ہمدا مردم رو وزی خریداری کنگ واسطہ یا، لیکن نی ہمے صورت حال ہے کہ سندھ ءِ مردم جکو مئے استہ محمد منا ہو، ہشی ترقی ءِ راز چے کہ ہشی ہم ہے چے تبدیلی آ کچھ جکو مئے ترقی ءِ راز بوشدا۔ ادا ہما کاٹھی دار ءِ کار کنوں۔ گڑا اے مئے پر ڈاڈا سردار لشکر خان ءِ وقت ءَ مرشی نہ ادا۔ تو دومی ہے کہ استہ محمد ءِ دو سئے کہ تو شما پول کھزائے کہ اشی راز ہے۔ گڑا 10 سال منا ایوب خان ءِ میر جعفر خان ءِ مخالفت ءَ کہ گڑا منا کشتو مئے سب ڈویژن ءَ جیکب آباد ءَ جزے۔ ہما ٹائم ءَ دی اکھر استاد نہ تھا۔ مطلب ترقی، فضا ءِ ترقی، مئے خیال ءَ استاد ءِ ترقی ءِ مزن مئے وجہ ہے کہ مئے خاندان ءِ خاص کر مئے لوگ ءَ کہ امن امان واسطہ ہی کہ مردم مناغ ہو، جمالی، غیر جمالی۔ مرشی تاڑی ما ہچ فرق نہ کھذا، نہ کھنوں دی سہی، بشرط کہ آ مئے دیما دروغا نہ جن۔ ہوے خاطرا گڑا ویا گڑھی بھی، سندھ بھی، ایم آر ڈی موومنٹ ضیاء الحق ٹائم بھی دا تو کل پاتی مخلوق آختو امن واسطہ ہے۔ مئے کوشش کنوں کہ با امن امان بھی علاقہ بچا۔ چیئے مردم استو، خراب دی استو، تو ما آیاں دی چابی دے بابا امن نہ کھنے۔ سردار صاحب، مئے سوال ایش ہے کہ شما وتی سیاست زیادہ دیر لگے اور شہید سردار رستم خان جمالی، اللہ آویں جنت ہم جا دی، اللہ آویں مغفرت کت۔ ہمائی ہے اچانک سیاست ہم آغ اور میر ناصر خان جمالی سیاست ہم آغ، ہمے چے مئے ایکسیڈنٹل طور آختہ ہوں یا آوانی کوئی وتی خواہش ہے؟ منا لوٹائتا بھٹو دورا۔ نواب اکبر خان گورنر تھا۔ منا لوٹائتے گڑا بھٹو صاحب کو ٹھوک کرو۔ گوشتی ما ترا سینیٹر ٹھاہاں۔ ما گوشتا دروغ مئے اش نہ بی، دوہی کار مئے اش نہ۔ تو منا دادے مہربانی، ما ہمے سیٹ سینیٹر عبدالحفیظ خان دے۔ ما دروغ ءِ فیصلہ چہ اثر ءَ مرچی کرسی واسطہ کئے نہ آوے، کئے نہ چاہے کہ ایش اصل وجہ شوے سے گڑا آختو کل خاندان مدد کھدوں۔ گڑا آوے میں تاکہ ہر ورنا ما موقع دے۔ اے دکا عبدالحفیظ خان آختا کہ با استاد سیٹ فیصلہ سردار صاحب کت۔ کسے منی یا نہ منی۔ دو دو سہ سہ دگہ کسے چیف منسٹر بیزا، کسے سینیٹر، چیئرمین میونسپلٹی بیزا۔ گڑا عبدالحفیظ خان ہمے سیٹ فیصلہ مہینہ ما گوشتی فیصلہ کت۔ ہمے اصل ہے گڑا رستم خان ارتم۔ سردار صاحب، سندھ ءِ شہر گڑھی خیرو جا جمالی اور بلیدی دوئیں بلوچ قوم، ہمیشانی مزیں یکے خونی تکرار ہلگیں۔ ہشن بازیں قیمتی جیکو غریب دوں، جیکو بے گناہ شہری دوں، ہماں دی مرتش دوں۔ ہشی واسطہ یا شما وتی سرداری لحاظا کو چھ کردار ادا کرگے؟ او آ گوشغے، خلیفہ وش تو پیر وش، مقدم وش تو سردار وش۔ ہمے کہ استے گرم توپچی نوکرانی سر چکا مئے خیال ءَ ہوا مردماں گڑا ہر دو فریقا اختو وزیر چا جنگ کھزوں۔ آمدا اکھر نہ کوشش وا کروں چیئے نہ چیئے طریقہ کو اوے مسئلہ حل بی۔ سردار صاحب، باز اہم ہے کہ سوال دومی ما شما پول کناں کہ مارا اشی بارو بدہنے کہ شہید نواب اکبر خان بگٹی ءِ جیکو آمر دا پرویز مشرف، ہواں ٹائم صدر دی است دا، آرمی چیف دی است دا، ہواں ایشی ءَ وتی علاقہ چا، وتی ڈگارن چا، وتی ملکیتن سرا ایشی ءَ ہواں دا ٹارگٹ کھدا، آرمی تھرو ایشی ءَ شہید کھدا۔ اشی بارو ہم شما یکے دوست دی است دا، بعد قریبی دوست دا نواب اکبر خان بگٹی۔ اشی بارو ہم شما چے سمجھے کہ شے ہے مسئلہ ہے، شے رائے اشی بارو ہم کہ نواب اکبر خان بگٹی ءِ قتل ہم چے کھئے ملوث ہے یا صرف یک مردم ءِ مسئلہ دا؟ بس بلوچستان مسئلہ 58 ءَ شروع بیثا۔ ایوب خان سکندر مرزا منصوبہ جوڑ کثا کہ مارشل لا لاگو کنوں۔ آیاں موقع نہ ملتا۔ گڑا ما ہما ٹائم لاہور ءَ پڑھوں، خان احمد یار خان شیخ ماندا۔ اوے گوشتی کہ بابا مئے حقوق ملی۔ ہما کہ قائد اعظم مئے کو عہد کثا، ما ہما لوٹوں۔ ہما ما کل وست دیزوں۔ یا طرفا قائد اعظم دستخط ماناختی ہیں، دوئی طرف خان احمد یار۔ تاں کجا کدی خان آف قلات چو میری ہے، اگر شما شدے ہے، قلات ہے میری ہے کہ منجو ڈھرو ڈب ہے۔ وتی جھنڈا جتے۔ ہما ٹائم آ ریاست ءِ حاکم ءَ اجازت تھا کہ وتی جھنڈا جت۔ گڑا خان ءَ قید کھدو شدو لاہور ءَ نظر بند کھدو۔ گڑا نواب نوریز خان زرکزئی وتی پچاں گو چیر اکھر مردم دینا کوچکا چڑھدو شدو۔ گڑا ہمے جنگ فوج ہمے ہما ٹائم انتظامیہ گیداس کہ ہچ نہ بی۔ گڑا قرآن شریف ترتو شو نواب نوریز خان چہ کہ بس نی مزید جنگ و جدل نہ بی، ما مزید چٹا۔ آیاں لائزو حیدرآباد جیل وچا پھاسی دا۔ دوئی کہ کمیں نہ مردماں معلوم ہے، سیاہ کاری مسئلہ، نگداری۔ ہما کہ ڈی سی تھا، سی ایس پی، ڈی سی تھا، ہما جر کہ استا کراچی آ کہ ایشیا ایگزامن کن۔ اے دی یک دوئی وجہ بی۔ سیمی کہ بڑی بلوچ، بڑی بلوچ۔ ہاں، آئیاں اش پدا ہمے ما پریزیڈنٹ ءَ کل تفصیل دات۔ گڑا اختو مرشی بانگو، مرشی بانگو، ایوب خان ٹائم بیدا۔ ہما ٹائم ءَ نواب خیر بخش کا جنرل موسیٰ گورنر بیدا۔ میر جعفر خان ایشی لوغا شدا۔ گوشتی، بابا، مئے بلوچستانی گورنر آختی ہے، جز۔ ہم سے سفید نہیں ہے، من جز ہاں۔ گڑا گورنر ہاؤس ایشی چا، کوئٹہ چا، نواب اکبر، نواب مری، گورنر موسیٰ۔ موسیٰ، میر صاحب گوشتا، تو ایشیا ہچ نہ گوشے، آنی ترا ہچ کار نہ گوشے۔ گڑا معاملات طے بیزا۔ کوشش کھدا ایڈمنسٹریشن آیاں کہ ہمے چتو بیزو شدا۔ گڑا جنرل موسیٰ تاریخ مقرر کھدا کہ با کلا لوٹائے معافی نامہ، مطلب ہوا کہ است ٹھاس ہو۔ گڑا اسلام آباد کے مردم نشتی ہو تو ہما ٹائم ایوب خان گوشتا نا، ہمے غلط ہے۔ ہمے واسطہ ہمے معاملہ ختم بیتا۔ نواب کالا باغ بلوچا مزے عزت کرم دا۔ ما گوشت نواب مری، صدر صاحب ہے، ما تاریخی گالوارے دسو، سبی وچا جلسہ بیتا۔ ہما دا بلدیاتی کنونشن یا جرگہ ہما ڈولا کہ گوشے شما۔ ہما دا آختے ضیاء الدین زا پولیٹیکل ایجنٹ، ہما یک کرسی ایر کتا، کل نواب سردار جالا نہ۔ تو گڑا میر صاحب آختا نواب جوگیزئی حاجی فقیر بخش خان سرفراز آ، ہما ٹائم نواب صاحب، میر صاحب گوشتا وا نندے میں بلوچستان عزت سوال ہے۔ گڑا آ نہ نشتا، میر جعفر خان شتا گورنر کرسی آ نشتا۔ گورنر گندغ ازا۔ تراخت کوئی آکسا بگل بگل بیدا۔ میر صاحب گوشتی، ادا آنی تو بلوچستان دی لاج ہے۔ ای واسطے آ کہ نواب صاحب تے کو اکھلے۔ ہما ٹائم یا بدلی کدا، دوئی سال اتفاق ما دی اسنا۔ گڑا اے انیا برزا جہلا نغن شفن کالا باغ جنتا۔ بلوچ کل ناراضگی ختم کیتا۔ آئی اشو سوال تیسے گورنر قادر ءَ آیاں انکار کھدا کہ بابا، ما بلوچانی خلاف ایکشن نہ زیراں۔ تو ہما ڈسمس بیتا۔ گڑا ظفر اللہ خان ءَ دی انکار کھدا۔ من اش فون کھدا کہ ابا چے کنوں؟ ما گوشت تئی چاچا ہمے کار چا چپ نشتی ہیں۔ گڑا جام یوسف ءَ گوشتی، ما سئے مردم کہ وا تو ٹراجا کن۔ ما ہما ما ہر دو شدو ما تئی سپورٹ کنوں۔ ہمے وجہ یک ظفر اللہ خان ہے۔ دو یا دو سئے شریعت ہمے مسئلہ تھا۔ آیاش پدا نواب اکبر خان ہمائی بنا کسے رسید صحیح آئی روشا پاکستان خلاف بیان داتا۔ تو ہما وچا صدر صاحب گوشتا ما جنان، ٹی وی چا والی کوئی لکھ لکھاوت نہیں۔ گڑا چوہدری افتخار محمد آختا آشم دا ایشی پشت سوا نہ پاکستان پیشا آ جواب داتا۔ ما صدر ءَ گوشت، کل شما گوشے کہ بھائی بلوچ، بلوچ نہ، شما آیاں دھکو آ دئے۔ بجائے کہ شما عزت ءَ کو دھکو دئے۔ خدا حافظ کرو۔ الگ ہے ہر کسے وتی سوچ ہے، لیکن حقیقت ہمیش ہے۔ سردار مری ءَ گوں ما شروع 2 گھنٹہ ہور کدو۔ گوشتی، مئے واسطہ گران ہے کہ ترا جواب آ دیو۔ آئی اش پدا گڑا وزیر اعظم ہم گوشتا کہ بھائی تو ایشی ءَ گوں ہور کنے۔ ما گوشتا اعتبار ما اے بابا نوٹ کنے، مزے ریکارڈڈ چیزے۔ ما گوشتا ما اعتبار بکوش کھانا۔ گوشتا تو ٹھوک ما بگٹی کہول نما شروع بچک نما کہ با ما شراب مرو کوئی ڈیرہ بگٹی۔ گوشتی ترا گورنمنٹ ءَ گوشتا چاچا؟ ما گوشتا ہاں۔ گوشتا اے ہمارے امانہ کریں، کل چیز کریں، کھل پرا معاف کریں۔ مڑائتا کسے آ۔ گڑا رستم خان فون جگہ برمدان خبر کھسی۔ آ گوشتی ہما ڈولا کہ چاچا مرضی ہے۔ ایک دری مردم غلط ہے تو میں ذاتی طور سما۔ گڑا ما فیکس کھدا وزیر اعظم کہ اے بیگ چی ہے۔ روش پدا رحمان ملک شدا لندن وچا اوٹ پٹانگ بیان داتے، کوئٹہ شدا ہم ڈنڈا چلے۔ اور گڑا اللہ میں صفحہ دریشہ عزت ارکدا ما ہچ وعدہ نہ کھدو۔ ہمائے گوشتا کہ صحیح اے ما اے کروں، ہما کہ تو سمجھے میں جائز ہے، ٹک مار کر دوئی مٹائے۔ ایشی ءَ پرسا چے بی؟ نواب مارشل لا مناختا، ہربت خان مجاش نواب ءَ قید کدو بگٹی ءَ۔ تو وزیر چا راضی جرگہ کدو، آئی ءَ تکلیف، دوئی ہور جھالاوان، دری مردمان خبر نہ کہ اصل مسئلہ چے۔ 58 ہمے بنیاد بوتا۔ بھائی تیل ہے گوادر ہے، ہما ٹائم 60 ہے ہور کرنا کہ باقی بلوچ دا ممبر سے، میں تیل دری ملک زلفیہ رو۔ اسی ایت گنا ہوئی۔ شہنشاہ ایران ءَ امریکہ ءِ ذریعہ ایوب خان کہ بابا ہمے ایذا ڈرلنگ نہ کن، مبادا پٹرول در کن، استے پٹرول مئے پاکستان بچا۔ مئے ابا بابا ہما کہ آبادی لحاظ نہ سروسز ایں، نہ دوئی چیز ایں۔ مردم نہ کوٹا ایں کہ میں افسر درآراں۔ میر غوث بخش بزنجو، ضیاء الحق، اے اشکر مزے خبر ایں ہمیشی۔ مطلب چی اے مردماں خبر ایں؟ گوشتی کہ چچو ما فوج کابل ءَ چہ لہی، ایشی کھئے کہ آیاں گوشت کمانڈوز۔ بابا آیاں کھئے ضمانت؟ نواب مری افغان نہ بیتی انکار، سردار عطا اللہ مینگل انکار، نواب اکبر انکار، میر غوث بخش بزنجو۔ میر غوث بخش ءَ مردم آختو دری ملے گوشتی، میں ننگ ناموس پاکستان چہ درا نہ۔ ہمے چہ گڑا ہندوستان وغیرہ میں جو دری ملک ءَ کبے تو پاکستان ءَ سوڑا کن۔ آں گوشتا، اگر ما سوڑا کرنا تو میں ملک پرشی۔ ہمے وجہ سے غوث بخش انکار، میر غوث بخش خان ہودا آئی بچک بھی انکار کرنا۔ اجا نی گوشتے بلوچ نہ، کسے نندی سارتیا کو خبر اشکنا، بلوچستان چے چے بیتا۔ افغان آختو مہاجرین، دی ما ضیاء الحق ٹائم ءَ ترین جوگیزئی، آیاں گوشتا، جنرل صاحب، ہمارے پر کیا مصیبت، جب سے یہ ہمارے علاقے میں چوری دھاڑا لگا ہوا ہے، ہمیں کیوں یہ کہ ہمارا اپنا طریقہ بلوچوں کے ساتھ، ہمیں کیوں اس پہ اعتبار بس نشتی آتی کہ اے اور ویزا۔ رضا، بلوچستان پیکج جیکو وفاقی حکومت طرف اش بلوچستان ءِ نوجوانانی احساس محرومی جیکو دیر کنگ واسطہ یا دیدا، شما چیا سمجھگ ءَ اشی امپلیمنٹ نہ بیگ وجہ اش بلوچستان ءِ جیکو نوجوان ہمانی چا انجا تفرقہ ودی یا اشی واقعی کوئی امپلیمنٹ شما نظر مناگی اور شما اشی واسطہ چے کردار ادا کرگی؟ منا پریزیڈنٹ کہ بلوچستان پیکج ما گوشتا ہچ نہ بیتا۔ سروے ویزا آئی ءَ چہ کہ ہما بلوچ تکلیف آختہ ہما حق رسی بی، ہما دی نہ بیتا۔ مجھے راست کہ خبر ہمیش ہے۔ سوال ہمیش ہے، دری ملک نہ چاہی کہ پاکستان رہی۔ ہاں، اخبار چا دی آختو۔ نواب اکبر خان وفات ءِ دوئی روچ اخبار چا آختا کہ سن 21015 چا ہنچو۔ وچ کوئی ہوے نہ۔ مردم ہے یا چون ہے، دری ملک کھڑا۔ تو کل بس ایشی وچ است۔ ما گوشاں کہ ٹھیک ہے، بلوچستان لبریشن آرمی۔ بابا کھسے تو پکڑی، کھسے تو پکڑی خبر کھوی کہ بابا واقعی است۔ مردم کہ است عام، ہما گو مگو۔ گوشتی بابا، کچھ نہ کسے پکڑو، نہ کسے ظاہر کرو، لیکن میں بلوچستان آخر چا مسئلہ ہمیش ہے، مجھے افسوس ہے، بلوچانی مزی روایت، نیاڑی شوزا خلاص، جنگ جدل، نی ہمیں کہ پھل بیغے، ہمیں بھی، مطلب، نیاڑی ہمیں، میں روایت شدہ۔ ہمیں مزے روایت کسے کسے علاقے جو مداخلت نہ کدا، تو مطلب ہمیں منا افسوس ہے۔ رضا، باز اہم سوال ہے کہ بلوچستان ءِ جیکو ناراض دوست ہوں، ناراض بلوچ ہوں ہے، اور بلوچستان ہم جیکو مسخ شدہ لاش ملگ ہوں، اور دوئی جیکو دگہ مسائل ہوں بلوچستان ءِ اہم مسائل ہوں، ہمیشہ واسطہ یا شما چے کھلگے اور حکومتی سطح ہم شما کسے رابطہ یا شے کسے ہمیں مسئلہ نے حل واسطہ یا کسے رابطہ کھدا؟ کلے بشکرن چیف سیکرٹری آئی مئے پشت سکھا۔ گدا آئی گوں ملتوں کہ بابا اے ہبرے، اے ہبرے، اے ہبرے۔ فوج ءِ ضرورت ہی نہیں۔ گڑا ما نام لکھ دو، پنچ بلوچ، پنچ افغان، پنچ بروہی، دو سیٹلر، سندھ ءَ شکارپور، جتوئی، الہی بخش سومرو، ہارون۔ پنجاب ءَ نواب صاحب ءِ وزیر کلاس فیلو سید بابر علی شاہ، سید ذوالفقار بخاری، سئے سردار کھوسہ، مزاری، لغاری۔ من گوشتہ سوال ہی پیدا نہ بیت۔ من گوشتہ ہما کپتی ءَ من دستخط ءَ آ طریقہ دست گڑا چنگیز خان ءَ لوٹائینتے، آئی ءَ مزے عزت داتے۔ ما گوشتہ آرمی آپریشن مری ءِ خلاف بیثہ، بلوچستان ءَ ڈکھے۔ آ لوٹائینتے ما لندن وتی طبیعت، ڈاکٹر ءَ ٹائم گٹو گڑا ہما دا منا کور کمانڈر ءَ فون کر کہ ما گوشتہ جواب ہست۔ آئی اش پدا ترا ڈس دو، وزیر اعظم گوشگ چکا، ما شد ہدا ما عزت ارزان، گڑا ما پدا درختو شد۔ ہفت ہشت صفحہ با کیانی، جنرل کیانی نے ما خط لکھتا، بلوچستان ءِ اہمیت، کہ پاکستان واسطہ بلوچستان مزے چیز۔ رضا صاحب، ہرچو کہ شما ایچیسن کالج ءِ یک ممبر دی ہستے، شمئے تعلیم میدان باز کارکردگی، باز کار شما کرتو۔ جبکہ مئے بلوچستان ءِ صوبہ جعفر آباد ہم یک کیڈٹ کالج ءِ دی منظور بیدی ہیں، تعلیمی پسماندگی ختم کرنے واسطہ ہی۔ لیکن آئے روز ما گندگوں کہ ایندا ملکی تاریخ ہم پہروں دفعہ کہ کیڈٹ کالج ءِ کیڈٹس جیکو روڈن سرا آختاں، ہمان جیکو سہولیات ہمان نیوں دیگ، ہشی ہم شما چے سمجھے کہ کوئی مخصوص ٹولہ ہشی ختم کرنے واسطے کوشاں ہیں یا کوئی دوئی واقعی انتظامیہ نااہلی؟ شما اشی بارو چے ڈسگی میں نازی؟ ما کیڈٹ کالج مسئلہ چھے۔ اگر سیاست کھائی کیڈٹ کالج جی ہمان پڑھائی نہ بی سکے۔ اکر اخراجات ما ہمے خاطر کیڈٹ کالج گورنر، ہمے گورنر کار ہے، گورنر صاحب ما گوشتو جوان اسٹاف بیارے، بسم اللہ جوان۔ نی شمئے ہمے پاڑو چا لاڑکانہ کیڈٹ مجالے کہ چیئے بی۔ اسٹاف بی کیڈٹ کالج ہمیشہ بیغ ہے کہ آئی پرنسپل مضبوط مردم۔ ما گوشتے ما شما اگر صلاح ما گورنر تو ما لاہور شا لوٹائیں۔ بس ما حفاظت کنوں آئی۔ اگر شما، مئے خیال ہے کہ کس دھیان نہ دے۔ ہمے مئے صفا گوشتن، کسے وش بی، کسے ناراض بی۔ عوام ءَ پریزیڈنٹ ءَ گوشتو کہ بابا ہچ نہ بیت۔ ما گوشتہ ضیاء الحق شدا جیل چا، نواب اکبر خان، نواب صاحب مینگل، کلا میں آئی سیکرٹری رویداد خان کمشنر ءَ ہما گتو شدے کہ بابا بلوچانی پورت گنی آئی ڈک چے ڈک سر۔ آ شدا کلا کدئی عزت آ کدا ولی خان کلا اشتی گڑا سبی آ کلا اختو۔ ما گوشتہ صدر صاحب اگر تو چاہے تو اگر جنرل کیانی کھنگے یس، آدھی مردم استے کوشش ہے، چیئے نہ چیئے طریقہ کو مسئلہ حل بی۔ شش ہفت ما گوشتہ کیانی آ لکھ دو۔ اے ایشی آ ہمے کل ہمے پیسر بی۔ ما گوشتہ اگر صدر صاحب اگر تئی مرضی استے، ما نوخے ہوا کہ ما نام دازم، کل ما سب نواب خیر بخش، سردار عطا اللہ، نواب اکبر خان کہول شروع، اللہ مالک۔ رضا صاحب، ما شما ہشی دی پول کناں کہ شما وتی تعلیمی جیکو زندگی دا، تعلیمی کیریئر دا، ہمے تھاہند شروع کھزگے اور ایچیسن کالج تائیں شما مزیں منزلے سرا پہنچزگے۔ ہشی ءَ دی مار کم بیک گراؤنڈ ءَ بدانے کہ شمئے تعلیمی سرگرمی چھے دو۔ پیشا ما پڑھتو وتی اسکول کے ہستے۔ اے استاد روڈ آ ڈکھڑ پاسو دا۔ اے ہمے اسکول میں آختا ہما ٹائم کہانا۔ میں پیشی استاد دا جیٹھا دا۔ مولوی ابراہیم، حاجی ابراہیم گڑا استاد بیتا۔ ہما دا پڑھتو، ہما کہ استے تعلیم۔ آیاش پدا، ابا اش وفات اش پدا، میاں امین الدین اے جی جی ءَ منا لاہور ششت۔ گڑا ایف اے کدو، بی اے گڑا کرتو۔ میر صاحب ءَ فاطمہ جناح الیکشن ءَ چہ ایوب خان کو اختلاف بیا۔ میر صاحب گوشت تو بیا، مردم علاقہ ءِ جمالی قوم تکلیف چلا۔ ہمے۔ صدر صاحب، ما شمئے باز منتوار اوں کہ شما وتی قیمتی ئیں بیش بہا ٹائم مار داتگ ئے، لیکن مئے سبز آباد بلوچستان نیوز ءِ چاروکن شما چے میسج دے بلوچن کہ ہما چیا کنو، ہمان چے کنئی کپی کہ ایشن جکو مسئلہ اوں ہما دیما بیاؤں اور ہمان حکومت حل کنگ واسطے کوشاں بی؟ اصل دار و مدار نیت چکا۔ اگر بی سک بی، نی رندا ریساڑیا کئے مڑائتا؟ درمیان والا مردم کیپٹن رضا علی ءَ مڑائتا۔ اصل چا کہ ہوا شروع بیثا، جتوئی ءَ ایشی خبر بی۔ جتوئی ءَ ضلع کونسل ءِ سیٹ ءَ نواب صاحب ءَ جتوئی، جتوئی دی مردم نواب صاحب آئی ہمسایہ نشتی ہوتی۔ گڑا ہچو بیثا۔ عبدالرب خان ءَ رضا علی گوشتا کہ ما موقع چہ سمالانی پیشا ریسانی کہ ما گندگا کہ ما چچو پھسائیاں ریسانی۔ گڑا عبدالرب خان سدھا شدا مہر کرا کہ نواب صاحب خیال کن۔ مثال سردار خان مرتا دی بحیثیت گورنر ریسانی نواب صاحب شدا، اوے کچو رستو، اوے کیا کچھ مٹی اوے دیت نہ، بس اللہ ءِ رنجش بنت، وہ چے کر۔ اگر مردم نندو، وجہ نہ کہ مسئلہ حل۔ کون ہے چانڈیو مکسی ءِ جنگ بیتا۔ انگریز ءِ ٹائم۔ گڑا اوے جرگہ انگریز ءِ ٹائم باقاعدہ شاہی جرگہ، نواب کالا باغ، پنجاب، کل ءَ لوٹے۔ آخر مسئلہ حل بیتا۔ منا یک بلوچ ءَ بغاوت کتا؟ نہ، نشت نہ، موقع دا۔ چھاونی خالی بی، اس کوئٹہ، دوئی سے بھی، آنشو سندھ چا یک روپے دزی نہ بیتا۔ مردم آئی کیا۔ میں اوے استد وزیر، بلوچانی کہ وزیر بلوچیت رواج ختم نہ کنو، نیاڑی ءَ عزت کنو، نندو کس کسے علاقہ بچا اوے مداخلت نہ کت، نندو وزیر چا بلوچ 60% سندھ چا آیاں ملائنو، سرائیکی بیلٹ ءَ بلوچ ملائنو، کس بلوچ ءَ دست نہ لائے۔ اوے لازم سندھ بلوچ ءَ ما گوشگا، بابا بلوچ ءَ راضی کرے، وزیر چا اتفاق کرے، ما گدو کئے شما چم زیرغ تیار ہے یا کسے ءَ ترس بلوچ ءَ دا، لیکن نا اتفاقی نی وقت است، نا اتفاق بی، کل چیز ٹھیک بی رہو۔ ہوے شن اصل 10 سال کہ من شتو سندھ وچا، ہمائی اثر کپتا۔ دویم دری مردم کہ آختو، ایم ڈی آر نوخے نوخے مردم آختو۔ ما ہر لحاظا ما کوشش کدوں کہ بابا پولیس ءَ دوئیاں شروع ءَ شما گوشتا بابا شما جمالی بی، غیر جمالی ہما کہ غلطی ءَ پھر نے اندر جیل ءَ۔ میں وزیر ذات ءَ، رستم خان ءَ، ناصر خان ءَ، کل ہمے گوشے۔ لیکن گد درائیں پاکستان میں کیا کل ہچو سارتی۔ لیکن میں کوشش بھی ہے کہ بابا چیئے نہ چیئے چابی ہے۔ اگر صحیح بی، کلا خبر ہے کہ الف دزے، بے دزے، جیم دزے۔ میں علاقہ وجہ چیئے مردموں، گندا خوادے چا، جنگ دوست چا، کسے باغ ایڈ کو نشتی ہیں، کہ منا کل سبا ہے کہ بابا کھئے کھئے۔ ہاں، تھوڑا سا میں اب بازی آنا ملا۔ باقی دوئی ہم آنا گوشا سا۔ ہمیں یک خبر ہے، تاریخی چیز ہے، بلوچستان میں چیئے معیار دی ہستے کہ انگریزانی ٹائم آ بلوچستان کے اصلا وائسرائے جالا نہ تھا، ہمیں پردوشن، ہمیں ضروری کہ وزیر اعظم، سیکرٹری آف اسٹیٹ، آئی لکھغ آرڈر دے۔ وائسرائے صرف زبانی آئی مشورہ دے۔ اکر بلوچستان ءِ اثر زا، اہمیت زا۔ گڑا آئی اش پدا لاٹ مزے چیز۔ گڑا لاٹ منا چار پنچ مہینہ زمستان بیچارہ دا سبیا۔ گڑا جرگہ بیگا، شاہی جرگہ، فیصلہ، مطلب کورٹ دا۔ گوشتی، لاٹ گوشتا، میں بگیا دیکھو آ۔ دو سردار نہ دادا، کل بلوچستان دادا۔ یک نواب اکبر خان پرڈالا، دوئی میں پرڈالا سردار لشکر خان تمندار جم۔ آں گوشتی فرنگی بلوچ کھلگ دو، لاٹ پولیٹیکل۔ منا ارمان ہے کہ میں اگو کون ہے، کوہ بیزا تھرا ڈس بگیا چچو دھکا دے۔ گڑا ایشیا نواب ڈاڈا رئیساڑی غوث بخش کے قید کھدو۔ ڈاڈا لشکر خان شدا، ایشی کمرہ وچا سبیا۔ گوشتی مات گدغا کہ فرنگی کے مزے شے چی ہے؟ کہ من گدغا کہ تو اندر آچ گدڑ بزدل، ترا آڑتا کئے بلوچستان۔ ما کل لکھ کدیغا جل ایشیا۔ منا بگی آدی دے من چک۔ مردمان نتانا یاوے چیزے گنداں۔ ہاں، اے نظام لوکل گورنمنٹ ایوب صاحب مئے اندازہ صحیح تھا۔ ڈپٹی کمشنر، ایس پی یا دوئی انتظامیہ تھا۔ ترقیاتی کار کچھ ڈسٹرکٹ کونسل چیئرمین، ممبر، ڈی سی بیغزا سیکرٹری، یونین کونسل ءَ چیئے جھگڑو، لوغی مرد ءَ جھگڑو، کل ہوے کھن، ایشی ءَ ٹھاہ بیت۔ ہمے واسطہ یا جوان تھا۔ نی ایشی ءِ کل نظام ختم بیتا، من افسوس ہے۔ ایشی ءَ سوال کھدا، میں اش لکھ لکھا، یک مردم ءِ ذاتی وجہ اش کل ہوے نظام درم۔ یکے مزے جنرل، مزے مردم شدا ڈی سی انوار احمد تھا، رحیم یار خان۔ ادا بلوچستان دی رہا۔ گوشتی ہے، منا ما ڈغار چہ وقتا، نی ما خبر کپتا کہ ارزان ما دادو۔ ڈی سی ءَ گوشتا، بابا تو آئی منانا نی ما انتقال رد کرنا۔ ہوے وجہ اش، ہوے وجہ اش کل نظام درم۔ بابا اگر تو نظام ختم کھنغے، تو جوان نظام تو بیارے۔ لوکل گورنمنٹ کے ہستے ہیں، ہوا میں بلوچستان ءِ بازی ءَ ناظمان لکھ داتا ہے کہ ما ہمے اختیارات، جوڈیشل اختیار نہ کنوں۔ اگر ما ایمانداری ءَ کنوں، دوئیں مئے پاڑیسری گوشی، مئے اگو ذاتی دشمن، ما نہ کنوں تو۔ اور انتظامیہ دیر بیدو شدا، وز گندغانی چے حال بیدو شدا۔ سوال ہمیش ہے کہ دری ملک گوشتا کہ جیکب آباد اڈا بچائینگی۔ ٹوڑی مندا انگریز لکھتو شدا۔ ہما ٹائم ءَ نئے زو پیدا دی نہ کہ بابا ایشی ءِ ٹوڑی ءَ کس دست نہ لائے۔ ہما دوئی طرف، ڈکھر طرف ءَ وارا کینال ءَ پتالی چاہے ہما بورڈ اختہ۔ ایشی ءَ ہما پیشی دور ءَ ہمے راہ ءَ دریائے ہمے تھا۔ مئے کہ رجحان استے، 6 میل جہلا تھا۔ ڈھورا تھا، گڑا سخی در محمد برزا آختہ کہ با سیلاب۔ لیکن ہمے بچائنے واسطہ مئے مردم ءِ کار دی استے۔ اگر ہمے صحیح طریقہ کو بیزات، نہ سندھ برزا، نہ ما برزا۔ جی گل چاروکاں، مرشی مئے مہمان دا جعفر آباد ٹائم واسطہ یا الحاج سردار یار محمد خان جمالی، جیکو جعفر آباد ءِ یک مزن نام ہے اور جمالی قبیلہ ءِ سردار ہے۔ ما ایشی ءَ باز منتوار اوں کہ ایشی ءَ بلوچستان ءِ جیکو تاریخ دا، جیکو پس منظر دا، جیکو مئے ناظرین ءَ شاید خبر نہ بی، ہمائی بالا ما ایشی ءَ جیکو انت زانگ ءِ کوشش کھدائیں کہ ما اے مسئلہ چے وڑا حل کنگ سگوں۔ اور ما چھے کوشش کنوں کہ اے مسئلہ مئے حل بیوں سگوں۔ ما تفصیلی گپ و حال کھدگے، شما مئے انٹرویو مرشی دیدگے۔ انشاءاللہ دوہی نیکسٹ ٹائم ما کوئی دوہی یک علاقائی معتبرین جیکو استوں، مئے جمالی یا جیکو بلوچ ہوں، مئے دوہی دا قبائل رہ ہوں، ہمائی دی ما انٹرویو گروں، ہمائی دی ما زانگ ءِ کوشش کنوں کہ اے مئے جیکو بلوچانی مسئلہ ہوں، آیا کہ مئے کوئی مسئلہ حل کھنگ واسطے تیار نہ، اور مئے روز بروز بلوچانی جیکو مسئلہ ہوں، دیوں دیوں گمبھیر بیانا، لیکن حل بیگا نام نہ گرگ۔ کیمرہ مین عمران بلوچ ءَ پجیا، نور احمد بلوچ، سبز آباد بلوچستان نیوز، اوستہ محمد۔